نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمائی یو بل کس میں اولیدا چی آغا گیڑا دا شیشے دا تنور پشانتے واپا گیڑا کے ماران لڑمان پراتو بیشمارا ٹھکونے والا ورکولا عذاب ورطا ملاوے دا فریادونے کول چغے وحلے حضرت جبریل امین میں تپوسو کہ اے جبریل امین من ہادا دا سڑے سوک دا وی جبریل علیہ السلام وی اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ستا پا امت کے سود خوار خلق دی چا بچی سود کولو دا سود پیسے بے اغسطلے خیٹے تا بے غرزولے اغلب اللہ پاک جل جلالہ دا مرگ نوالا قیامت پر امدغ عذاب ورگئی چی گیڑ بے دا تنور پشانتی وی ماران لڑمان با پکے پراتوی دا قیامت پر با عذابونا ولا ورگئی تکلیف کی بوی مشکلاتوں کے بوی عذابونوں کے براگیر وی دا سود خوار دی اللہ دی منگا اسے سود عظیم گناہ دا